بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی۔ تساں میرا channel are N کے یوٹیوب آفیشل ݙیہدے پئے ہو، یعنی رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کرینداں تساں سارے دوست خیریت نال ہوسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے، اللہ تہاکوں سدا سلامت رکھے۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں ہک چھوٹی جہی گزارش کریسوں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ تساں تمام دوستاں دا ٻہوں ٻہوں شکریہ، اللہ تہاݙا حامی و ناصر ہو۔ دوستو، اڄ میری ویڈیو دا موضوع ہے اولاد دی تربیت کیویں کیتی ونڄے۔ دوستو، ہک the teacher آہدے، ٹیچر، میں اپݨی کلاس which کھڑا ہمی، میں آکھے ٻالیں کوں پڑھیندے جو ہسے، انہیں کنے پچھوسیں انہیں دے کیا آراء ہن، اے کیا بݨݨ چاہندن، اے کیا اے سوچ کے آئن تعلیم دے شعبے اچ، اے علم جو حاصل کریندے پئن، اے مستقبل وچ اپݨا کیڑھا شعبہ اختیار کرݨ چاہندن۔ استاد صاحب آہدے، میں آکھے بیٹا، تہاݙی زندگی دا مقصد کیا ہے؟ تساں تعلیم جو حاصل کریندے پئے ہو، تساں تعلیم حاصل کرݨ دے بعد کیا بݨسو؟ کہیں ٻال آکھے میں ڈاکٹر بݨساں، کہیں آکھے میں انجینئر بݨساں، کہیں آکھے میں پائلٹ بݨساں، کہیں آکھے میں فوجی افسر بݨساں۔ ہر ٻال نے کوئی نہ کوئی اپݨی خواہش دا اظہار کیتے، لیکن انہاں وچ ہک اینجھا لڑکا ہا جیندا جواب سݨ کر میں بے حد متاثر تھیاں اور میں سوچݨ اتے مجبور تھی ڳیاں کہ اڄ وی ساݙے معاشرے دے وچ ایہو جیہاں مائریں پئن جیڑھیاں اپݨی اولاد دی اینجھی خوبصورت تربیت کریندیاں پئن۔ دوستو، میں تہاکوں ݙساواں میکوں لڑکے کیا جواب ݙتے۔ جیڑھے میں اوں کنے پچھے، بیٹا توں کیا بݨسیں؟ اوں میکوں آکھے، استاد جی، میں صحابی بݨساں۔ میں پریشان تھی ڳیا، میں کہ بیٹا صحابی کیا مقصد؟ ڈاکٹر، انجینئر، پائلٹ، فوجی افسر کوئی؟ اوں آکھے نہیں سر، میں جیڑھا نا صحابی بݨساں، بس میݙا شوق ہے میں صحابی بݨ کے رہساں۔ میں کہ بیٹا تیکوں اے کئیں ݙسے توں میݙے صحابی بݨیں؟ اوں چھوٹے ٻال نے آکھے، سر، میکوں میݙی والدہ روزانہ سمھݨ کنے پہلے ہک صحابی دا واقعہ، قصہ ضرور سݨیندی ہے، تاکہ میݙا ایمان تازہ تھیوے، میں وݙا تھی کر صحابیاں آلی کار کیا کراں، عمل کراں، نیک بݨاں، نیک سیرت بݨاں اور اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا سچا پیروکار بݨاں۔ جیڑھے ویلے میں اے سݨیے، میکوں محسوس تھی ڳئے کہ ہیندے کردار دے پچھوں، ہیندی ایں مقصد دے پچھوں اوں عظیم ماں دا ہتھ ہے، جیڑھی نا اپݨے ٻال دی تربیت کر کے اپݨے معاشرے دا ہک با کردار تے باشعور فرد بݨا سڳدی ہے۔ دوستو، اگر ساݙیاں معاشرے دیاں مائریں ایہو جہی تربیت اپݨی اولاد دی کرݨ شروع کر ݙیسن، ساݙے ٻالیں دے اندر او صحابہ کرام والا جذبہ ضرور پیدا تھیسی۔ ساݙے ٻال کوشش کریسن کہ اساں اللہ تعالیٰ دے رسول صلی اللہ علیہ وسلم دے طریقے دے اتے چلݨ دی پوری پوری کوشش کروں۔ امید کرینداں دوستو، میݙا اے واقعہ تہاکوں بڑا پسند آیا ہوسی۔ اگر میݙا واقعہ تہاکوں پسند آیا ہووے، میری ویڈیو کوں تساں لائک کریسو، شیئر کریسو اور میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔